اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. بسم اللہ الرحمن الرحیم. یا اللہ پاک اس درود پاک دے صدقے ساڈے سب دے اوپر اپنا فضل و کرم عطا فرما. یا اللہ پاک ساڈے سب دے اوپر اپنی رحمتاں تے برکتاں نازل فرما. یا اللہ پاک سانو حضرت ابراہیم علیہ السلام دے صدقے آپ دی آل دے صدقے حضرت محمد صلی اللہ علیہ وسلم پاک دے صدقے آپ دی آل دے صدقے یا اللہ پاک سانو اس درود پاک نو پڑھتے رہن دی توفیق عطا فرما. یا اللہ پاک ساڈے سب دے گھراں دے وچ اپنی رحمتاں تے برکتاں نازل فرمائے. سانو سب نو جتنیاں پریشانیاں مصیبتاں ساڈے گھراں دور فرما. یا اللہ پاک تمام دے گھراں جو تمام بیماریاں نو دور فرمائے. یا اللہ پاک سانو ہر قسم دے حاسدین تو یا اللہ پاک سانو ہر قسم دے منافقین تو ہر قسم دے شر پسند عناصر تو ساری حفاظت فرمائے. یا اللہ پاک ساڈے جڑے بزرگ دنیا تو پردہ فرما گئے یا اللہ پاک انہوں نے جنت الفردوس وچ اعلیٰ مقام عطا فرما. یا اللہ پاک انہوں دی قبراں نو جنت دا باغ بنائے. یا اللہ پاک ساڈے گھراں دے وچ جتنیاں پریشانیاں مصیبتاں سب دور کر دیو. پیارے آقا رحمت للعالمین حضرت محمد صلی اللہ علیہ وسلم پاک دی بارگاہ وچ ہم درود و سلام پڑھتے رہن دی اور اس تے عمل کرتے رہن دی توفیق عطا فرمائے. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. رب اجعلني مقيم الصلاة ومن ذريتي ربنا وتقبل دعاء ربنا اغفر لي ولوالدي وللمؤمنين يوم يقوم الحساب. ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما. قال ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكون من الخاسرين. بلغ العلا بکمالہ کشف الدجا بجمالہ حسن جمیع خصالہ صلوا علیہ وآلہ وصحابہ وسلموا تسلیما. آمین ثم آمین. صدق اللہ العظیم.